بسم اللہ الرحمن الرحیم۔ ہوا دے دوست تے آواز دیاں لہراں دے سنگ سنگ لیہ دا علمی تے ادبی پروگرام گھن کے تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ سامعین تے ناظرین، ساݙے پروگرام دے پروڈیوسر ہن میاں عبدالرحمن فریدی صاحب، اساں انہاں دے دل و جانوں تھورائت ہیں۔ تہاݙے تک ساݙی آواز، تہاݙی ساری تصویر پہنچاوݨ وچ ساݙے معاون ایکسپرٹ فریدی صاحب دا بہت وݙا کنٹریبیوشن ہے۔ اڄ ساݙے کن، جیویں تہاکوں پتہ ہے کہ تھل رنگ دے وچ اساں لیہ دے علمی، ادبی، تاریخی، ثقافتی شخصیات کوں مدعو کریندے ہیں اور انہاں دے نال انہاں دی گزری وہاݨی اور علم و ادب نال جیڑھی وابستگی ہے، انہاں دے اُتے ڳالھ مہاڑ کریندے ہیں اور تہاݙے تک اوں شخصیت دے سارے پہلو کوشش کریندے ہیں پہنچاؤں۔ تے اے ساݙا پروگرام پہلے جو اساں جیویں تہاکوں ݙسیا ہوئے، اے تھل پورے دے وچ جتنے وسنیک ہن، اے ماݨی بکھر توں گھن کے اے ریتلا علاقہ، تھل دا علاقہ جتھوں شروع تھیندے اور اے مظفر گڑھ تائیں جیڑھی پٹی ہے تھل دی، ایندے وچ جتنے وی شاعر ہن، ادیب ہن، دانشور ہن، مورخ ہن یا ساݙے فنون لطیفہ نال تعلق رکھݨ والے شخصیات ہن، او ساݙے مہمان بݨ سڳدن۔ تے اڄ ساݙے کن جیڑھی شخصیت مہمان ہن، مہمان خصوصی ہن، چیف گیسٹ ہن، او وی محتاج تعارف شخصیت کائنی۔ استاد الشعراء ہن، ہک بہت وݙا حوالہ ہن، علمی ادبی خاندان، اور انہاں دی اپݨی وی شخصیت ہک ایسی ہے جیڑھی کہ میں سمجھدا کہ اپݨی ذات وچ انجمن تے ہک انسائیکلوپیڈیا ہن۔ میݙی مراد ہے سائیں استاد الشعراء اکبر ترابی سائیں دا۔ اڄ او ساݙے اسٹوڈیو وچ تشریف گھن آئن، اساں انہاں دے دل و جانوں مہربانی سائیں، مہربانی۔ سامعین تے ناظرین، میں ݙسیندا ڄلاں، جیویں جو اساں انہاں کوں کون نہیں ڄاݨدا، ڈیرہ غازی خان دیاں سرزمین کوں گھن کے اور لیہ جیڑھا کہ شہر دانش اور ادب دا لکھنؤ ہے، او تک انہاں دا ہک حوالہ موجود ہے۔ اور اڄ انہاں کنوں اساں او ڳالھیں وی پچھسوں کہ جنہاں علمی ادبی سفر جیڑھا ہے انہاں دا، ایں ڈیرہ غازی خان کنوں لیہ، لیہ کنوں ڈیرہ غازی خان تک کیویں رہیا اور انہاں دا خاندانی پس منظر وی۔ تے اوویں تاں انہاں کوں جیویں میں ݙسے کہ ہر کوئی ڄاݨدے، لیکن جیڑھا نوجوان ساݙا ادب کنوں وابستگی نہیں رکھیندا یا سوشل میڈیا تے ٻیٹھے، انہاں دے ڄاݨن کار انہاں دی اپݨی زبانی اساں انہاں دا تعارف پچھسوں، انہاں دا خاندانی پس منظر پچھسوں، انہاں دے ٻال ٻچیاں دا حوالہ پچھسوں۔ تے سائیں، جناب دی مہربانی کہ وقت دی تشریف، اساں تہاݙے تھورائت ہیں۔ بڑا بڑا شکریہ جی، بڑی مہربانی۔ تشریف گھن آئے ہو۔ تاں ساکوں اے ݙسیسو کہ تہاݙا اپݨا تعارف کیا تھیندے اور کیا خاندانی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ممنون ہاں تہاݙا، میاں شمشاد سرائی صاحب، تساں میکوں عزت ݙتی ہے، اے وقار ݙتے، اگرچہ انٹرویو وچ میݙا پہلا چانس ہے، لیکن میں ݙسݨا چاہنداں کہ جی تساں تعارف کرائے، ساݙا خاندانی پس منظر علمی حوالے نال بہت ممتاز ہے۔ میݙے نانے قبلہ جد بزرگوار قبلہ مولانا خادم علی خان صاحب، ماشاءاللہ۔ جنہاں دے ہݨ تک وی شاگرد موجود ہن اور مجتہد بݨ کے رہے ہن۔ واہ۔ او علاقے دے وچ قاضی ہن۔ اچھا۔ استاد العلماء ہن۔ واہ۔ اور میں آکھساں سئیں، اوں ویلے دے مفتی وی اوہے ہن۔ ماشاءاللہ۔ انہاں دا فتویٰ ہائی کورٹ تک چلدا ہا سی۔ بڑا ممتاز نام انہاں دا سی، واہ۔ قبلہ مولانا خادم علی خان۔ بالکل۔ انہاں کوں کون نہیں ڄاݨدا؟ نویں نسل دا آگاہ نہ ہوسی، جی، جی۔ پراݨے بزرگان سارے ڄاݨدے سی۔ انہاں دا انتقال تھیا سن 1959 دے وچ، میں اوں چھیویں جماعت پڑھدا۔ اچھا۔ اگرچہ میکوں اوویں تاں تلمذ حاصل نہیں، لیکن تختی میکوں انہاں سکھائی ہے۔ میکوں سوالات او کریندے ݙسیندے ہن، میں حل کر کے ݙیندا۔ واہ واہ۔ اور عموماً میکوں لکھویندے ہن بھئی قلم گوید کہ من شاہ جہانم۔ واہ۔ قلم کش را بدولت می‌رسانم۔ بہت اچھا۔ کہ قلم کہتی ہے کہ اگرچہ میں کچھ بھی نہیں ہوں، نہیں ہوں۔ جس نے مجھے تھاما ہے، پکڑا ہے، مجھ سے لکھا ہے، میں نے اسے مالا مال کر دیا۔ واہ۔ تو اس حوالے سے میں ان کا شاگرد بھی ہوں۔ ٹھیک ہے۔ اور ان کی جو ہے ادبی لحاظ سے بھی میں ان کا معترف ہوں۔ ٹھیک ہے۔ دینی لحاظ سے میں ان کا معترف ہوں، ان کا پیروکار یا مقلد یہ سمجھ لو، میں ان سے ہوں۔ میرے والد صاحب قبلہ اب مرحوم ہو چکے ہیں، ان کا انتقال 1998 میں ہوا تھا۔ اچھا، اے ݙسو کہ تہاݙا والد صاحب دا جیڑھا اسم گرامی ݙسے وے۔ جی ہاں، جی۔ تے اوندے حوالے نال تہاݙے خاندان دے وچ پہلے وی ایں حوالہ جیڑھا تساں ݙیندے پئے ہو، ایندے شاعری دے حوالے نال کوئی لوگ ہن؟ جی، جی۔ میں اردو ݙساں۔ میرا لاڑکا خاندان سئیں ٻہوں وݙے شاعر ہیں، غلام عارف فدا صاحب قبلہ۔ ہاں، غلام عارف فدا۔ مرحوم ہیں سئیں۔ ٻہوں وݙا ناں ہے سئیں۔ جی ہاں، او نانی صاحبہ دے سکے بھائی ہیں۔ اچھا۔ جی ہاں۔ انہاں دے فرزند ہیں مولا مرید کاظم۔ ہاں۔ جنہاں کوں اوں ویلے انیس پنجاب آکھیا ویندا۔ انیس پنجاب، بالکل۔ او وی بڑے پرگو شاعر ہن، اگرچہ او جوانی وچ وفات پا ڳئے۔ اور والد تے بیٹے دی وفات وچ صرف ہک 6 ݙیہاڑے دا فرق ہے۔ اچھا۔ بیٹا پہلے فوت تھیا، والد فرمایا کہ بیٹا توں ویندا پئیں تاں میں وی تیرے پچھوں آندا پیاں۔ اور اوویں ہی تھیا تے انہاں دے دوستاں، احباباں، علماء، ذاکرین روکیا سئیں، تساں اے سراہݨے تلوں جے کاپی رکھی پئے ہو، لکھدے رہندے ہر وقت، تہاکوں تکلیف ہے، لکھݨا چھوڑ ݙیو۔ انہاں فرمایا کہ نہیں، اے تاں میری زندگی تک ہے۔ واہ۔ جنہیں تکیہ ٹھایا ڳیا، فوت ہو ڳئے۔ اوندے وچوں میکوں یاد ہے، بزرگ ݙسیندے ہن کہ ہک رباعی آئی۔ اچھا۔ سرائیکی اچ، او نہایت علماء ذاکر ہݨ وی پڑھدے رہندن۔ جی، جی۔ او تائیں میں لکھساں شاہ والا دی ثنا کوں۔ ثنا کوں۔ او تائیں میں لکھساں شاہ والا دی ثنا کوں، دم ݙیساں خدا کوں تے قلم ݙیساں قضا کوں۔ واہ۔ یا رب، توں اجابت دا اثر بخش دعا کوں، ہر کوئی ودا آکھے جو خدا بخشے فدا کوں۔ ہر کوئی ودا آکھے جو خدا بخشے فدا کوں۔ جئیں ویلے جئیں بندے دی جند جان نکلسی، تکیے دے تلوں مداح دا سامان نکلسی۔ واہ۔ اور واقعی اوویں تھیا۔ قادر الکلام لوگ ہن۔ ماشاءاللہ۔ اور میں کوئی بزرگوار، اگرچہ او ٻہوں وݙے عالم ہن، عربی فارسی چ اہل زبان دی کار مہارت حاصل ہے۔ اچھا، ماشاءاللہ۔ فارسی کلام او لکھدے ہن سئیں۔ جی۔ او ہک میکوں یاد ہے، جی، جی۔ ہک انہاں دی رباعی وی ہئی۔ جی۔ کہ بلا صاف ولی در حد نگنجد۔ جی۔ مولا علی علیہ السلام دے پاسے لکھدے پئے سئیں۔ جی، جی۔ بارے بلا اوصاف ولی در حد نگنجد، تواند کس کہ اوصافش بسنجد۔ بہت۔ خدا داند، نبی داند ولی را، حقیقت کی تواں گفتن علی را۔ بہت اچھا۔ پسند آید ترا گر از خادم، علی را شو جہان در ملازم۔ بہت اچھا۔ پسند آید ترا گر از خادم، علی را شو جہان در ملازم۔ سرائیکی کلام وی مطلب ہے، لیکن او ٻاہر تھی ڳئے، چونکہ انہاں دی اپݨی نرینہ اولاد کونا ہئی۔ شائع نہ تھیا۔ شائع نہ۔ میں ہک کتاب تے ݙٹھا ہئی کہ غلام حیدر، بلکہ فدا، نہیں، فدا حسین فدا ٻئے ہن۔ اے ݙو بھرا ہن سئیں، غلام حیدر فدا، غلام حیدر فدا۔ محمد حسین گدا۔ محمد حسین گدا۔ اے ݙوہیں بھائی ہن۔ ٹھیک۔ ݙوہیں شاعری کرن۔ ݙوہیں شاعری کرن۔ جی ہاں۔ اور متقدمین وچ انہاں دا ٻہوں وݙا ناں ہے۔ جی ہاں۔ اور جیویں تساں فرمائے کہ انہاں کوں انیس پنجاب دے خطابات ملے ہوئے۔ جی ہاں۔ تے اچھا، اے ݙسو کہ تہاݙا خاندان ملکاݨی خاندان؟ ملکاݨی، ملکاݨی بلوچ۔ اچھا، اے زیادہ تر تہاݙے گھرانے کیڑھی وستی؟ جی، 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 جی۔ نشیب کوٹ چھٹہ، دریائے سندھ دے کنارے۔ اچھا۔ اتھاں ݙو وستیاں ہن، ݙوہیں موضع ساݙے اپݨے ہن۔ اچھا۔ ملکاݨی کلاں، ملکاݨی قلندر۔ جی، جی۔ ملکاݨی کلاں تے ملکاݨی قلندر۔ ایں ملکاݨی کلاں اچ ݙو وستیاں ہن سئیں۔ ہک لمی وستی سݙیندی ہئی، ٹھیک ہے۔ کوئی ابھی وستی سݙیندی ہئی۔ صحیح۔ ساݙے والد صاحب میݙے اپݨے قبلہ حاجی ولی احمد خان، انہاں دا تعلق او لمی وستی نال ہا۔ اچھا۔ اچھا۔ تے ولا لاݨکا خاندان جیڑھا سی، انہاں دا تعلق ابھی وستی نال ہا۔ تہاݙا ڄم پل لیے دا ہے؟ لیے دا ہے، لیے دا۔ کیونکہ میݙے نانے دی نرینہ اولاد کوئی نہ سی، ٹھیک۔ انہاں گھر داماد بݨایا میݙے والد۔ ٹھیک۔ لہذا اساں پیدا وی اتھائیں تھیوسے، وت او فوت تھی ڳئے، ولا اساں کوں والد صاحب گھن ڳئے ڈی جی خان۔ اچھا۔ اتھاں اساں ونڄ پڑھے ہیں۔ میݙی مڈل جیڑھی ہے، او باݨہ امداݨی دی ہے۔ پرائمری؟ مڈل۔ پرائمری کتھوں دا ہے؟ بستی شادو خان۔ بستی شادو خان دا۔ اور وت مڈل اتھاں گھن ڳئے؟ مڈل اتھاں گھن ڳئے سی، باݨہ امداݨی۔ باݨہ امداݨی۔ جی ہاں، جی ہاں۔ انہاں ساݙے عاشق استاد ہن سی، عاشق حسین صاحب، ہاں۔ قوم دے درکھاݨ سݙیندے ہن سی۔ جی، جی۔ تے او ہݨ فوت تھی چکے سی، رضا آٹوز انہاں دا، انہاں دی اولاد ہے سی۔ اچھا، اچھا۔ جی، جی۔ انہاں دے بھائی ہن سی عطا احمد تے ملازم حسین سی۔ اچھا۔ پتہ نہیں کہ ہݨ زندہ ہن یا فوت تھی ڳئے۔ وت ہائی سکول دی تعلیم کتھاں؟ کوٹ چھٹہ سی۔ کوٹ چھٹہ؟ جی، جی۔ اچھا، ہائی سکول اتھاں، میٹرک اتھاں کیتی؟ میٹرک اتھاں کیتی۔ اچھا، اس توں بعد؟ ہاں، میٹرک کرݨ دے بعد سی، میݙے سمجھ آ، ہائی سکول وچ بھائی استاد صاحب ہن سی، منظور حسین کتاݨی۔ کنداݨی، اچھا۔ کتاݨی، کتاݨی سی، کتاݨی۔ پوسٹ نال پہنچائے۔ میں ݙٹھی نہیں، ناں سݨے۔ تے ہیڈ ماسٹر ہن سی محمد امین صاحب فاضل پور دے۔ فاضل پور دے۔ جیڑھے منظور صاحب ہن سی، او آپ شاعر ہے۔ اچھا، اچھا۔ تے او اگرچہ او مذہب اہل سنت ہا، لیکن اہل بیت نال پیار ہا انہاں دا، ہاں۔ او اپݨی شاعری میکوں سݨویندے ہوندے۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ تاں جنگ چھڑ ڳئی، اے پاکستان ہندوستان دی، اے 1965، 66 دی ڳالھ ہے۔ 66۔ میݙی میٹرک 66 دی سی، اچھا۔ تے 65 اکٹھے پڑھدے ہاسے۔ واہ۔ تاں میں تاں لکھدا وی، انہاں کوں میں سݨاواں، ہاں۔ او میکوں سݨاوݨ ہا۔ یعنی کہ بچپن کنوں اے تاں ہوندے بائی برتھ، جی، جی، ہک شاعر، جی، جی، اندروں دا ہوندے۔ اور اوریجنل تہاݙے اچ رجحانات شروع رجحانات شروع۔ وت اساتذہ وی تہاکوں شعراء ملے، جی، جی، جی۔ کوئی ماحول وی تہاکوں، جی، بچپن ہی مل ڳیا۔ تاں تساں، اچھا، پہلی تساں جیڑھی کاوش ہے علمی ادبی، جی ہاں۔ او تساں انہاں طالب علمی دور وچ کیتی؟ طالب علمی دور وچ۔ اچھا۔ جی ہاں۔ انہاں ݙوہڑے بند لکھے پئے سی۔ جی، جی۔ اگرچہ کوئی یاد نہیں، تو کوئی بہت سارے باہر تھی ڳئے۔ ہاں۔ لکھے ہن میں فی الحال ذخیرہ، کݙیں ڳلیساں، کہیں ٻئے موقع تے مطلب کوئی سݨویساں۔ تے او ابتدا تہاݙی شاعری اردو وچ تھئی یا سرائیکی تھئی؟ سرائیکی تھی، سرائیکی۔ کیونکہ علاقہ وی او۔ جی، جی، پہلے دوہے خوانی سئیں۔ اچھا، اچھا۔ دوہے لکھدا میں۔ واہ، واہ۔ اور دوہے پڑھے ہوئے وی ہن سئیں۔ تے سرائیکی دے ݙوہڑے لکھدا وی۔ واہ، واہ۔ سرائیکی دے رباعیاں لکھدا وی۔ واہ، واہ۔ بس اتھوں میں اردو والے پاسے پلٹ ڳیا سئیں۔ ٹھیک ہے۔ زیادہ تر وچ کلام ہے نا اردو دی۔ اردو وچ۔ اچھا، ٹھیک ہے۔ وت تہاݙی شادی وی اپݨے خاندان وچ تھئی؟ اپݨے خاندان وچ۔ کتنے تہاݙے ٻال ٻلوڑے ہن، کیا کہندے ہن؟ میݙے سئیں چار لڑکے ہن سئیں۔ اچھا۔ ݙو بیٹیاں ہن۔ اچھا۔ ݙو بیٹیاں میݙیاں ݙوہیں شادی شدہ ہن سئیں۔ ماشاءاللہ۔ لڑکے جو ترے لڑکے شادی شدہ ہن سئیں۔ اچھا۔ ہک اتھاں شہباز علی خان ڈگری کالج دے وچ ہوندے سئیں۔ ہاں۔ او جونیئر کلرک ہن سئیں۔ جی، جی۔ تے ٻئے لڑکے میݙے اتھے اپݨے کاروبار کریندے سئیں۔ ٹھیک ہے۔ چھوٹا لڑکا جیڑھا ہے، او بی ایس سی پڑھ رہیا نے، چھیواں سمسٹر۔ اچھا، اچھا۔ جی۔ تاں اے جیڑھا ہے تساں باقاعدہ وت جیڑھا نا جیڑھے شاعری شروع کیتی۔ جی ہاں۔ تاں او کوئی سن یاد ہے تو؟ جی ہاں۔ او سن 65، 66 دے بعد۔ اوں ویلے؟ اوں ویلے۔ ہاں، اے عرصہ ہے۔ اچھا، اے ساݙے، تساں ظاہر ہے کہ میٹرک تک یا اوندے بعد، جی ہاں، تائیں رہ ڳئے ہوئے۔ تے ساݙے لیہ دی علمی ادبی فضا دے وچ، جی ہاں، تہاکوں ٻہوں گھٹ ݙٹھا ڳئے۔ جی ہاں، جی ہاں۔ تساں آپ اعتراض کریندے ہاوے؟ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں، میں نے کہا۔ اوندی گزارش ہے سئیں، میکوں چونکہ ہک مذہبی گھرانہ ہا، جی، جی۔ علمی حوالے نال وی تے خاص طور تے مذہبی گھرانے نال وی۔ جی، جی۔ میکوں والدہ منع کیتا کہ توں غزلیات، ݙوہڑے، ٹپے، ہاں، ہاں، تے کافیے وغیرہ ایݙا لکھے کر۔ صحیح ہے۔ کافیے وغیرہ لکھیا کر۔ اگرچہ ابتدا اچ میکوں کناں سنگتاں دوستاں مجبور کیتا، ہک شاعر مشاعرہ تھیا، میکوں پوری نظم یاد نہیں، ہک مصرع یاد ہے اوندا، جی، جی۔ جو تیݙے باجھ عیداں میکوں نہیں گوارا۔ واہ۔ تیݙے باجھ عیداں میکوں نہیں گوارا، کوئی تھوڑے دی ڳالھ نہیں۔ او ہک میݙے دوستاں میں فرمائش کیتی، مشاعرے تے میں پڑھیا۔ خیر، تاں ہمیشہ وی جو ہا، اوندے میں لکھیا جو تیݙی جدائی دے وچ، جی، جی۔ تیݙے منہ کریماں میݙے منہ تے گارا۔ واہ۔ تیݙے باجھ عیداں میکوں نہیں گوارا۔ واہ، او میں لکھیا، مقصد ہے میکوں بھل ڳیا یعنی۔ ٹھیک ہے۔ لیکن میں او جی آج نہ او کلام، مطلب بندہ توڑ لیندا ہے۔ جی، جی۔ میں کلام توڑ سٹی، بے غزلیات اے چیزاں۔ صحیح۔ گھٹ والا لکھ لیا۔ تساݙا جیویں ݙسیندے پئے ہو کہ علمی، ادبی اور، جی، مذہبی گھرانہ ہا۔ جی ہاں، جی ہاں۔ اور تساں زیادہ تر محمد و آل محمد دی جی، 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 جی۔ مدح کیتی، جی، مدح سرائی کیتی اور جی، جی۔ اچھا، تساں ونڄاں، جݙاں بھلا داخلہ تھئے نائب سکول ڈی جی خان وچ، ڈی جی خان وچ۔ تاں او سارے جیڑھے اوں ویلے انٹرویو گھنݨ والے ہن سئیں، جند وݙا خان ہا۔ اچھا۔ ممتاز گربانی صاحب ہن سئیں، عطا احمد شاہانی والے ہائی سکول دے ہن، ماستر ہن۔ اچھا، اچھا۔ تے ٻیا اتھاں دے جیڑھے ہن سئیں پرنسپل ہن، نائب سکول دے او ہن۔ جی۔ کوئی چار پنج بندے ٻئے میکوں یاد نہیں کہ سارے ممتاز ہن، ہر کہیں the interview ہا۔ ٹیچر صاحب دے حوالے نال میݙا نمبر ہے 27۔ اچھا۔ 27 نمبر میݙا۔ 26 میں کن اڳاں ہن، میݙا نمبر 27 ہا سئیں۔ ٹھیک ہے۔ جب میں اندر ڳیا سئیں انٹرویو کیتے، جی، جی۔ او قرآن خوانی سݨدے ہن سئیں، جی۔ او قرآن میکوں آندا۔ بالکل۔ او انہاں قرآن مجید میکوں سݨے، میں سݨا ݙتے۔ اوندے بعد جناب، او ممتاز خان میکوں آہدے، اتھاں میز پئی، اتھاں ونڄ کھڑو۔ اچھا۔ میکوں ڳالھ یاد آئی ہے کہ جیڑھی درخواست ݙتی ہاسی نا، اوندے لکھیا بھئی اپݨی استعداد کے متعلق لکھے۔ ٹھیک ہے۔ علیحدہ یا زیادہ استعداد کے متعلق لکھے۔ میں لکھ ݙتا بے روزگار شاعر۔ اچھا، بے روزگار شاعر۔ بے روزگار شاعر۔ صحیح۔ کیونکہ او ہک پر لکھی میں پہلے سے۔ ہاں۔ انہاں میکوں اتھاں کھڑا کے آکھیا، ہاں، ہݨ شعر صاحب کجھ سݨاؤ۔ جی، جی، سݨاؤ۔ واہ، واہ۔ او میݙے والد صاحب نال ہن۔ ہاں۔ او آہدن میں جھاتی پا کے ݙٹھے، توں وی پرے کھڑا ہوئیں دیا، میں سمجھائے بھئی کوئی سزا ݙیندے پئین۔ ہاں، کٹ چھوڑے پرے کیوں کھڑے؟ ہاں۔ میں کوئی سائیں ان کا لڳا، میں کوئی سزا۔ لیکن اتھاں کھڑا ہوندا کہ سائیں، ہݨ کجھ سݨاؤ۔ سݨاؤ۔ میں کہ سائیں، میں مبتدی ہاں۔ ہاں۔ شاعری نال میکوں شوق زیادہ ہے، میں لکھدا ہاں، تے جیڑھے میں لکھدا ہاں، شاید تہاکوں پسند نہ آوے۔ صحیح ہے۔ کہ توں غزل سݨوا ݙے۔ اچھا، میں کہا جی غزل ہے ایک اردو دی، مجھے درد الفت ملا رفتہ رفتہ، ہاں۔ محبت کا غنچہ کھلا رفتہ کھلا رفتہ۔ اوندے ہک شعر آ سی، او پسند کیتا ڳیا، او آئی سئیں، گرفتار درد محبت ہوا تو، واہ۔ وہی سب نماز قضا رفتہ۔ بہت اچھا، بہت اچھا۔ گرفتار درد محبت ہوا تو وہی سب نماز قضا رفتہ رفتہ۔ جیڑھے شعر تے میکوں ڈھیر داد ملی، جی۔ او آئی سئیں، رکھی لاج جس راز کی دل نے دل میں۔ دل میں۔ رکھی لاج جس راز کی دل نے دل میں، وہ آنکھوں سے آخر کھلا رفتہ۔ کھلا رفتہ رفتہ۔ واہ واہ۔ ممتاز خان آکھیا جی، جیکے مومن ٻیٹھے ہیں، تاں مدنی شاعری سݨاؤ سئیں۔ ٹھیک ہے۔ اللہ نے ݙو چار شعر سݨائے۔ جی۔ اتھوں عطا احمد خان جیڑھا سی، عطا احمد خان، انہاں فوری آبجیکشن کیتا۔ انہاں آکھیا، بچہ، اے ݙسا توں سرائیکی تے کیوں نہیں؟ توں جو استاد بݨسیں، ہاں۔ توں شاعری کریسیں یا پڑھیسیں۔ یا توں پڑھیسیں۔ تیکوں کیوں قبول کروں اساں؟ جی، جی۔ تیکوں کیوں اساں نمبر ݙیوں؟ جبکہ توں آہدا میں شاعر ہاں۔ توں تاں سارا ݙینہہ شاعری کھوویسیں۔ جی، جی۔ توں ٻال کیا پڑھیسیں؟ جی۔ قوم دا نقصان کریسیں۔ صحیح ہے۔ کیونکہ میں ایک اچھے گھر دا بچہ ہاں، میکوں شرم نہیں آیا۔ صحیح ہے۔ میں ڈٹ کے جواب ݙتا، میں کہا قبلہ، جی۔ گزارش ہے، تہاݙا اعتراض بجا۔ جی، جی۔ ان دا جواب بھی ہے میرے کول۔ جی، جی۔ مگر تساں آکھو، پسند کرو تاں میں جواب ݙیواں۔ صحیح۔ انہاں نے ݙسو، ݙسو۔ میں کہا گزارش ہے، علامہ اقبال کامیاب وکیل ہی ہے۔ ہاں۔ اور قومی شاعر بھی ہے۔ شاعر بھی ہے۔ کیا انہاں وکالت شاعری کیتے چھوڑ ݙتی ہے؟ ہاں۔ یا شاعری تے کیتے وکالت چھوڑ ݙتی؟ بہت اچھے، بہت زبردست جواب ݙتے سر۔ یہ جواب ہے۔ اوں توں علاوہ میں کہ سیکنڈری ہزاراں ہݨ بھی ہن پئے، جی ہاں۔ شاعر بھی ہن، پیشہ ور بھی ہن۔ پیشہ ور بھی۔ بالکل۔ لہذا یہ چیزاں انہاں کوں آڑے نہیں آندا۔ صحیح ہے۔ نہ پیشہ آڑے آندے، نہ شاعری آڑے۔ اتھوں میں سمجھدا سامعین تے ناظرین کہ اگر جیڑھا معلم ہے یا جیڑھا ٹیچر ہے، او اگر ادب نال وابستگی رکھیندے، تاں جیڑھا او لیکچر ݙیندے، اوندے او ٻہوں اچھے طریقے نال ڈیلیور۔ بالکل، بالکل، واضح طور تے ݙسا سڳدا سی۔ واضح۔ کہ جیڑھا شاعر وسیع ہوندا نا صحیح۔ جی ہاں۔ شاعر وسیع القلب ہوندا ہے۔ اچھا، او صرف کورس تک نہیں رہندا۔ بالکل، بالکل۔ ٻیا بھی مطالعہ ہوندے، کیونکہ او شاعری کریندے، جی ہاں، جی ہاں۔ مختلف کتاباں پڑھدے۔ شاعر کݙہیں متعصب نہیں ہوندا صحیح۔ متعصب بھی نہیں ہوندا۔ شاعر کݙہیں متعصب نہیں ہوندا۔ ہاں۔ شاعر کݙہیں اپݨے مذہب کوں یا ٻیاں ڳالھیں کوں وچ نہیں ݙیندا۔ صحیح ہے۔ بالکل بران منٹ تھی کے کھلے ذہن نال بچوں کوں پڑھیندے، ٻال کوں تعلیم ݙیندے۔ اچھا، ٻیا میں کوئی جواب ہے۔ جی، جی۔ میں کہ شاعری دا تعلق ہے تخیل نال۔ تخیل۔ تخیل دا تعلق ہے خیال نال۔ ہاں۔ اور خیال دا تعلق ہے خلوت نال۔ خلوت۔ جب خلوت ہوسی تاں خیال بݨسی۔ بالکل۔ جب خیال بݨسی تاں تخیل آسی۔ جب تخیل آسی تاں شعر بݨسی۔ بالکل۔ لہذا میں پنج بچیاں چ ٻہہ کے انہاں کوں پڑھیساں۔ جݙاں کلھے تھیساں، تنہا تھیساں، خلوت میسر آسی، تاں ہی میں شعر لکھساں۔ بالکل۔ اتھوں لڳے ویل ڈن جناب۔ زبردست۔ ویل ڈن جی۔ اچھا، سلیکشن تھی ڳئی تو۔ سݨو نہیں، اے جواب والی تے ٻیا جواب یا، ول اتنا ٹائم نہیں، او بڑے خوش تھئے جی۔ میں کہ بات تیرا انٹرویو تھی ڳئے، توں پہلے والے سلیکٹ ہے۔ واہ۔ سمجھا بھائی، ستاؤ جو کر کے نمبر پہلا میرا جی۔ بہت۔ میں سلیکٹ۔ اچھا۔ اوں توں بعد ولا میں نال سکول نہیں آ سائیں، اتھاں ساݙے استاد صاحبان سائیں غلام حیدر حیدرانی صاحب۔ حیدرانی صاحب۔ او پڑھائے جن اصول تعلیم ساکوں سائیں۔ جی، جی۔ انہاں میری شاعری وغیرہ سݨی لڑکیاں توں، انہاں توں، انہاں آکھیا سائیں میں جیڑھا ہے عزیز مکان تے ول، مکان تے نہیں ہوندے۔ انہاں اپݨی سری کاپی چا رکھی، میکوں شوق ہے شاعری دا، میݙی اصلاح کرو۔ واہ۔ میں تہاکوں استاد، میں بڑے سنگت، تساں میݙی اصلاح کرو۔ بہت اچھا۔ میں ݙٹھا سی شاعری کوں، نہ کوئی قافیہ، نہ کوئی ردیف، نہ کوئی ڳالھ۔ جی۔ پر جو کجھ ہو سڳدا، میں انہاں کوں سمجھاواں، بڑے خوش تھی ونڄاں۔ اوں توں بعد جناب، اتھاں تقریر میݙی پہلی واری اتھاں ہوندی ہے سی۔ جی، جی۔ ہور چھٹے؟ نہ سی، راجن پور۔ راجن پور۔ راجن پور سی۔ بطور اوں ویلے؟ اوں ویلے سی میں بطور جے وی ٹیچر تھی۔ جے وی ٹیچر۔ اتھوں والا کوٹ چھٹے نشان ہی تھی، نشے وچ سی، سامݨے والا پرنس سکول۔ ٹھیک ہے۔ اتھاں نہیں سی۔ اتھوں دا والا تھی کے وت میں آیا سی ہیڈ تونسے، ہیڈ تونسے تے موچڑ کرا کے میں سول آیا سی، انہیں سول۔ سول۔ آخری سارے کڑا دریا ڈھہندا پیا سی۔ ہاں۔ اوں توں بعد بستی شادو۔ بستی شادو۔ اچھا، وستی شادو خان توں یاد ہے کہ وستی شادو خان تہاݙا خاندان جی، جی، جی۔ اتھوں اتھاں جی، جی۔ تھیا۔ ہک سارا خاندان نہ آیا سائیں۔ اچھا۔ دریا چا گھدا انہاں کوں سائیں۔ دریا چا۔ سارے خاندان تقریباً 25، 26 خاندان اتھاں ہی آ کے آباد تھئے۔ اچھا، اچھا۔ جی۔ تے اتھاں کیونکہ وݙا جیڑھا خاندان ہے پہلے موجود ہے، او جسکانی خاندان۔ جسکانی خاندان۔ تاں ملکانی اور جسکانی خاندان۔ نانے سائیں کوں سی وݙا شادو خان جیڑھا ہے سائیں، جی۔ او عمر دا خان دا ݙاݙا۔ اچھا، اچھا۔ سردار شادو خان، او کھیݙا۔ او کھیݙا۔ تے وت تساں اتھاں مقصد کہ رہ ڳئے ہوئے۔ جی، اتھے رہ۔ تہاݙے ہک ٻئے وی بھائی ہن، اصغر ترابی صاحب۔ جی، جی۔ تے جیڑھے وی اتھاں کافی ماشاءاللہ سی، رہ ڳئے۔ ماشاءاللہ سی، ہݨ وی ہݨ وی موجود ہن، اللہ انہاں کوں جی، جی۔ عمر خضر عطا کرے۔ جی، جی، اتھاں پہلے ایم سی رہ ڳئے تھے۔ جی، جی، ایم سی ماڈل۔ اتھاں پہلے ماڈل وچ رہ ڳئے تھے۔ جی، جی۔ انہاں دے کافی خدمات ہن، بہت۔ 16، 17 سال اکٹھے رہ ڳئے تھے۔ جی، جی۔ اتھاں کر کے۔ اچھا۔ تے اے تساں جتنے بھائی، انہاں دا ناں وی اصغر ترابی، تہاݙا ناں وی اکبر دے بعد ترابی۔ جی، اے جی۔ ترابی جیڑھا ہے، اے خاص کوئی جی، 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 جی۔ جی، جی۔ او اے سئیں کہ اساݙا پہلا پہلا امام ہے مولانا علامہ، اے اپݨا حضرت امام علی علیہ السلام۔ علی علیہ السلام۔ انہاں دا لقب ہے ابو تراب۔ ابو تراب۔ اساں اتھوں گھدا ترابی سئیں۔ ترابی۔ پہلے میں ابو ترابی لکھدا وی، اکبر ابو ترابی۔ جی، جی۔ جے تے میں پڑھدا ہاں وی، اوں توں بعد وچ میں او الف چھوڑ ݙتا، ابو چھوڑ ݙتا، ادبی ناں بند اکبر ترابی۔ اکبر ترابی۔ اے اکبر ترابی دے ناں توں جی۔ بڑا علمی ادبی پہچاݨ ہے۔ جی، جی۔ اور ماشاءاللہ۔ اور میرے بھائی کوں انہاں کوئی تخلص نہ ہی سئیں۔ اچھا۔ انہاں کوں بڑی وجہ کوں ترابی۔ بڑی وجہ کوں۔ اچھا، باقی وی ترابی لکھویندن یا تساں؟ نہ، نہ، میں کوئی لکھویندا۔ اچھا، ٻیا کوئی۔ ٹھیک ہے۔ میں ٻیا ترابی تاں ہݨ ملک ڈھیر بݨے ودن۔ ہاں، او تاں بڑے ودن۔ تاں ڈھیر جی بݨے لیکن ساݙے اے سارے خاندان دے حوالے جی، نال۔ جی، جی، جی۔ تے اوندے بعد جیڑھا ہے، عرض خدمت ہے کہ تساں ادبی حوالے نال جی۔ اتھاں کوئی وت شاگرد وی بݨائے یا اوندے بعد اتھاں کوئی، جیویں تساں ݙسے استاد حیدرانی صاحب تہاکوں جی، جی، جی۔ اصلاح واسطے اتھاں سئیں ترائے چار شاگرد میں بݨایا نا سئیں۔ اچھا۔ لیکن جو او لکھدے ہن سئیں خط ریاض وغیرہ، ہاں۔ اوندے وچ میں حصہ گھندا۔ اصلاح کر گھندا۔ او میں زیادہ انہاں کوں نہ اچا کیتے تے نہ میں مطلب انہاں دے نال نہیں ہاں۔ اچھا، اے ہے کہ تہاکوں علم عروض تے بڑی دسترس حاصل۔ جی ہاں۔ ایک باقاعدہ سکھی یا ایک فطری تہاݙے؟ نہ، اے باقاعدہ فطری وی آندی ہے۔ سب توں پہلے تو اے فطری رجحان۔ جی۔ فطری رجحان بڑی چیز ہے۔ جی۔ مطلب میں اڳے آکھے جو علمی حوالے نال میرا شعراء خاندان نال نانکا ݙاݙکا تعلق۔ ہاں، او ایک جینز وچ او وی ہے، شامل ہے۔ جینز وچ ہے۔ اور میں کونڈا رہیا بزرگاں نے جھولی وچ پا کے جیڑھا سکھایا۔ واہ۔ ایندا وزن اے ہے، ایندا وزن اے ہے، اے بے وزن ہے، اے وزن ہے۔ میں اپݨی شاعری دا اور او تقاضے نال ہک اپݨا استاد رکھیا سی، بکھر دے ہن سی ڈاکٹر جی ایم اکمل صاحب۔ اچھا، جی ایم اکمل۔ ڈاکٹر ہݨ فوت تھی ڳئے ہوسن، میں ولا ملیا وی نہیں سئیں۔ او چار شئیں دی ایم اے ہس، انگلش، اردو، عربی، فارسی۔ اردو، فارسی، جی ہاں۔ انہاں کوں ہک کلام تے وی ہر شے دی بڑی مہارت۔ پہلی دفعہ میں ڳیوم تے میں ونڄ کے مٹھائی پیش کیتی۔ صحیح۔ ہک ٻیا دوست نال ہا، تے انہاں میکوں آکھیا، جیویں پہلے ݙس ڳیا، پرے ٻلہا ݙتا۔ میݙے ݙو نظم وچ ݙو شعر کٹ کے اتھاں ٻاہر آ۔ ٹھیک ہے۔ او اللہ دی مہربانی نال میں تاں منٹ نہیں لایا، ݙو لکھ ݙیو۔ بس ٻئی نظم وچ چار شعر کٹ کے اتھاں ٻاہر آ۔ میں اوہ لوا ݙتے۔ اللہ کہتا کامل شاعری میں، کیونکہ شاید لوڑ ہی کونی۔ میں انہاں ݙوجھیاں میں ݙسایا، ہک ہے عیب تنافر۔ جی، جی۔ ݙو میمیاں، ݙو نون، ݙو کاف کٹھے نہ رلن۔ اچھا۔ بھئی انہاں کوں عیب تنافر آکھدے۔ ٹھیک ہے۔ اے نہ ہوݨا چاہیدا۔ ہک ݙو چیزاں ٻیاں ایویں ہن سئیں، انہاں میکوں سمجھایا۔ اور اوندے بعد میں وائے واری انہاں کولوں، انہاں اصلاح نہ کیتی بڑے۔ کلام پڑھدے ہن میݙا، خوش تھیندے ہن، بعد اخبار توں او بھیڄ ݙیون ہا یا میں بھیڄ ݙیواں۔ مشق سخن تساں جاری رکھی؟ بس جی، جی، جی۔ اچھا۔ میݙی مشق سخن سئیں وچوں گیپ آیا تے میں ݙسایا کہ تہاکوں جو میݙی والدہ شاید بیمار رہ ڳئی، اچھا۔ بہت زیادہ عرصہ تھی۔ اچھا۔ اوں وجہ توں میں جݙاں بالکل ڈسٹرب تھی ڳیا۔ میں لکھدا ہاں، شاعری آندی ہئی، لیکن کاپی تے نہ لکھدا۔ حکم ہے، بس ذہن ہی ذہن وجہ پیا۔ مناجاتاں نوں طرح مجھے دور جا۔ باقی میں شاعری زیادہ نہ میں لکھدا۔ بس والدہ فوت تھی ڳئی، حوصلہ بحال تھیا، پھر دنیا نال جیندے انسان رہندا ہے۔ ظاہر ہے۔ گزارا کرݨا پوندا سی، اچھے سڄݨ ٹر ونڄن۔ میں وݙی ہمشیرہ آکھیا، جب پاک بتول دا بابا ہی جہان توں ٹر ڳیا۔ ہاں، جݙاں جنہاں واسطے برداشت کر ڳئی۔ جنہاں واسطے کوئی برداشت کر۔ وت میں لکھݨا شروع کیتا۔ میں تہیہ کیتا کہ میں جو لکھساں، کوشش کریساں کہ اہل بیت دے حوالے نال لکھاں۔ پھر آیا اہل بیت لکھ۔ صحیح ہے۔ تاں اے تساں ݙسو کہ تساں جیڑھے وقت پچھے ریٹائرمنٹ کیڑھے سال تھئی؟ ریٹائرمنٹ ہوئی اسی 23 اگست 2009 وچ۔ 2009 وچ۔ اچھا، اس توں بعد اڄ کل کیا شغل ہے جناب؟ اڄ کل اسی بس کتاباں پڑھدے ہیں۔ کتاباں پڑھدے۔ جی ہاں۔ زیادہ تر دینی کتاباں۔ مطالعہ دینی کتاباں۔ دینی کتاباں۔ ٹھیک ہے، رجحان شروع کنوں وی ایویں ہئی۔ تے تہاݙی کوئی کتاب وی منظر عام تے آئی؟ جی ہاں، میری کتاب سئیں ہک 2 سال، 3 سال پہلے ہی تھی۔ مجموعہ۔ جیندا ناں ہے سئیں بہار عدن سئیں۔ اچھا، جی، یہ کتاب ہے سئیں۔ بہار عدن۔ بہار عدن۔ بڑا اچھا ناں ہے سئیں۔ اور سامعین تے ناظرین، انہاں دا مجموعہ کلام بہار عدن، ایں ناں توں زیادہ ذکر اہل بیت ہے سئیں۔ زیادہ تر ایندے وچ ذکر محمد و اہل بیت محمد دا ذکر ہے، اور انشاءاللہ انہاں کنوں سݨدے وی ہیں۔ تے اے کیڑھے سن وچ شائع تھئی ہے؟ اے سئیں سن 2022 چ۔ 2022؟ جی، جی۔ ہاں، میکوں یاد ہے کہ اساں اپݨی تنظیم دے تحت ایندے رونمائی وی کرائی ہے۔ رونمائی کرائی، جی۔ گورنمنٹ پوسٹ گریجویٹ کالج وچ۔ جی، جی۔ تاں اے ساکوں فخر ہے سئیں، اور ایندے وچ انشاءاللہ تہاݙے نال سݨدے ہیں۔ اچھا، اے ݙسو کہ ہݨ اڄ کل لیے دے مشاعرے وچ تہاکوں ݙٹھا ویندے؟ جی، جو ہک پچھے ہی ݙساواں چا میں تہاکوں، میں مشاعرے وچ اکثر اوقات کونا ویندا۔ جی، جی۔ کیونکہ میں کتراں دا اپݨی نمائندگی چوں یا کتابی شائع میں شاید نہ کراواں۔ صحیح۔ کہ میکوں دوستاں بابا کے بھی ذکر اہل بیت ہے۔ توں تاں اے تاں ذریعہ نجات ہے تہاݙی۔ ذریعہ نجات ہے۔ ہاں۔ تے توں تاں چلو فائدہ اٹھا چکو۔ بالکل۔ کیونکہ ساݙا نانا فیاض ہک شعر ہے، ملے گا بیت کے بدلے بلا شک بیت جنت کا۔ واہ۔ کہ تیکوں ایندے ہک شعر دے بدلے جی، جی۔ جنت دا گھر ملسی۔ جی، جی۔ توں تاں چلو ایں حوالے نال جیڑھا محظوظ تھی ڳیو۔ ہاں۔ تے باقی لوکاں کوں وی محظوظ کر۔ جی۔ او وی پڑھن، تیکوں دعا ݙیسن، بلکہ بالکل اچھا مشورہ ہے۔ تاں میں دوستاں دی فرمائش تے کتاب شائع کرن۔ اچھا جی، ساݙا اے پروگرام جیڑھا ہے فیس بک تے لائیو ویندا پئے۔ جی، جی۔ اور کافی دوست پروگرام پسند کریندے ٻیٹھن، جی، جی۔ سلام پئے ݙیندن۔ جی، جی۔ میاں امداد حسین لکھن، ساݙے کزن ہن۔ پروگرام ݙیہدے ٻیٹھن، سلام پیش کریندن تہاکوں اور مہربانی۔ آہدے پئن ٻہوں اچھا ہک معلومات ملدی پئی ہے۔ جی، جی۔ ایویں ہی پروفیسر ڈاکٹر مزمل حسین صاحب، جی، جی، ساݙے دوست ہن، او تہاݙا پروگرام ݙیہدے پئن، سلام پیش کریندن۔ میݙے بیٹے ہن میاں حماد حسین، میاں فواد حسین، میاں غلام فراز، اے وݙی ایل سی ڈی لا کے تہاݙا پروگرام ݙیہدے ٻیٹھن۔ اللہ خوش اور بڑے خوش تھئے ٻیٹھن اور آہدے پئن کہ چاچا ہوݨیں دا بڑا اچھا ہک انٹرویو آندا پئے۔ تے ایویں ہی باقی دوست وی کافی ایندے وچ شامل تھیندے آندن آہستہ آہستہ۔ تاں اساں جناب ساریاں دے دلوں وجدانوں تھورائت ہیں کہ ساݙے پروگرام کوں پسند کریندے ٻیٹھن اور ساݙے اچھا، نال تاں آخری ڳالھ تھی ݙسائی ونڄاں۔ جی، جی۔ اے عمر خان شاہ صاحب وی پہلے ابتدا اچ انہاں میرے کوں طلبہ دا اختیار کیتا ہا سی۔ اچھا، اچھا۔ قمبر صاحب، قمبر صاحب۔ بس چونکہ عمر زیادہ نا رجحان ہئی غزلیات ایں پاسے، تے انہاں دا ہک مشاعرہ ہوندا ہئی اتھائیں شوگر مل۔ شوگر مل گیٹ تے۔ اچھا، انہاں میکوں آکھیا، حسنین خان میکوں جسکاݨی، جی، جی۔ ایہا کہ یار ڄلو ڄلو، میں کہ نہیں، اگر ہوندی محفل کوئی دینی حوالے نال تاں وت مجازی ہوندی، شاعری ہوندی۔ اوں ویلے بڑا او اپݨا شاہد صاحب نہیں ساݙے سی، جی جی خان والے سی۔ جی جی، عزیز شاہد۔ عزیز شاہد صاحب سی۔ انہاں کوں میں ذاتی طور تے ڄاݨدا، جو انہاں دے والد صاحب جیڑھے ہن سئیں، اتھاں ڈی جی خان کالج دے وچ جیڑھے ہن سئیں، او مالی ہن۔ اچھا۔ انہاں دا گھرانہ وی اہل سنت دے وچ ہے۔ جی، جی۔ تے بعد دے وچ آئے۔ بعد وچ اہل بیت۔ تو انہاں دے ہک نظم آئی سئیں، نظم آکھاں یا غزل آکھاں، بھئی کوئی دل گھندے بھئی دل۔ ہاں، اے بڑی مشہور ہے نظم انہاں دی۔ دل دے حوالے نال سی۔ ہاں۔ میں حسنین صاحب کوں آکھیا، میں ایندے بارے لکھدا ہاں۔ ہاں۔ کجھ تے میں آپ نہ ویساں، تساں پڑھ سݨائے کہیں بندے کوں۔ جواباً لکھے یا؟ جواباً، جواباً۔ اچھا۔ اوندے تے سی، میں سݨیا ہے، ہک کملا شاعر دل جیہی چیز وچیندا پئے۔ واہ، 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 واہ۔ میں سݨیا ہے، ہک کملا شاعر۔ میں سݨیا ہے، ہک کملا شاعر دل جیہی چیز وچیندا پئے۔ کملا نہیں، پر کملا بݨ کے کملیاں کوں ٹھڳلیندا۔ واہ، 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 واہ۔ یا چونکہ لمبے دل ٻولیے نا ڳالھا۔ ہاں۔ یا ڳالھا نہیں، یا ڳالھا بݨ کے ڳالھیاں کوں ٹھڳلیندا پئے۔ ٹھڳلیندا پئے۔ ہاں۔ دل وی، دل نہیں وکدا۔ ہاں۔ ہاں۔ دل نہیں وکدا، دل ہے خانہ رب دا، دل جیہی چیز وکاندی نہیں۔ دل او ویچن، دل جیتݨ دی رمز جنہاں کوں آندا۔ آندے۔ واہ واہ۔ چیز پرئی تے کملا شاعر چٹے ݙینہہ کوں ڈاکا لائیندا پئے۔ کملا نہیں پر کملا بݨ کے کملیاں کوں ٹھڳلیندا۔ ایہے ہن پنج ست شعر، اتنے ہی یاد ہے۔ اچھا، ایویں کہ تساں اوں پاسے رہ ڳئے ہو۔ اوں ڈیرہ غازی خان دا ہک ٻہوں وݙا حوالہ ہے۔ جی ہاں۔ آ، سرور کربلائی۔ جی، جی۔ تاں انہاں دے حوالے نال وی کدی ملاقات تھئی انہاں نال؟ بڑی ملاقات ہوئی اسی میں حوالے نال سئیں۔ انہاں دے، چونکہ اوں ویلے مزاج وچ جیڑھا ہے سئیں، او جو عشق و عاشقی، ݙوہڑے، غزلاں، اے چیزاں عام ہے۔ اچھا، اچھا۔ مذہبی طور تے او نہ لکھدے سن۔ صحیح۔ قدرتی ساݙا حوالہ اتھوں دا جو ہا سئیں، میری میٹرک کوٹ چھٹے دی آئی، جی، جی۔ ول ہزارہ جتوئی، جدے وستی دا ناں بشارت پور، تے، صحیح۔ موضع ہزارہ سݙی دا۔ صحیح۔ او نال دی بستی آئی، جدا ناں اوں ویلے ریکڑا ہا۔ ٹھیک ہے۔ ہݨ اختر آباد ناں لکھیا ودا ہے، اڄاں وی ریکڑا ہک بورڈ کھڑے، لکھا لکھیا۔ اے اتھوں دے ہن سئیں۔ اچھا، اچھا۔ تے سرور خان نال ساݙی ملاقات نہایت دوستانہ، نہایت پسندیدہ طور تے مذہبی حوالے نال ہی، شعری حوالے نال ہی اچھی رہی سی۔ صحیح۔ میں پہلے پہلے انہاں دے کم از کم ہونے 60 62 شاگرد ہاں اوں علاقے چ۔ اچھا، اچھا۔ میں بڑا مرعوب تھیوم، جو میں آکھیا میں انہاں دی شاگرد جو کماری ہوں، نویں جماعت پڑھدا، میں انہاں دی شاگردی اختیار کراں۔ میں ہک ٻئے دوست کوں نال لا کے ڳیا، انہاں میرا کلام سݨیا، میں اے چیز انہاں کوں داد ݙیساں، اللہ کوں کرور کرور جنت نصیب کرے۔ جو انہاں بڑے تحمل نال میرے اشعار سݨے، میری شاعری سݨی، اچھا۔ اور نہایت جیڑھے سئیں انہاں مشفقانہ تے بڑے ادیبانہ اور، صحیح۔ بغیر تعصب دے انہاں آکھیا، جی، جی۔ عزیز، تیݙی شاعری بالکل پختہ ہے، تیکوں کہیں استاد دی لوڑ۔ صحیح ہے۔ تیݙی فطرت ایسی رہنمائی کیتی ہے۔ توں اردو وچ جوش ہے۔ جی، جی۔ سرائیکی جیڑھا توں، اے اپݨا ارشاد عباسی۔ واہ۔ میں کسی وقت تیرا ناں نہ چاڑھو۔ بہت وݙا ناں ہے۔ میں انہاں دا عزیز ہاں کہ میں انہاں دی نقل تاں کر سڳدا۔ جی، جی۔ برابری تاں نہیں ہو سڳدی۔ ایویں کہ میں انہاں دا، ارشاد عباس ملاقات تھئی تے انہاں ہک او بند ہا، محبوب اے اپݨا منحوس عقاب دے پنجے وچ، او نارنگ بلبل پھس ڳئے۔ پھس ڳئے۔ بہت ذاکرین پڑھدن ایکوں۔ ہے نا؟ میں اوندے جواب ہی لکھیا، بن پر پکھیاں پرواز کیتی، ودھیا چندر شہباز۔ واہ۔ اے شہزادہ امیر مسلم دے، جی، جی۔ ݙوہڑے واسطے آئی سی۔ بن پر پکھیاں پرواز کیتی، ودھیا چندر شہباز ہے، محبوس کیتا وچ کنج قفس، ڳئی وچ حسرت پرواز ہے۔ واہ۔ آغاز لیل توں سحر تائیں، سحر تائیں۔ رہ روندے بن آواز ہے۔ واہ واہ۔ رخساراں تے آ ورم ڳئی، توڑے ہݨ پرمردہ ناز ہے۔ واہ۔ پڑھے تے میں ارشاد سردار نے۔ ہاں۔ انہاں کہا، واہ میرا عزیز، توں میرے تے اچھا ہتھ ظاہر پر۔ بالکل رنگ، اے تہاݙا بالکل رنگ جیویں انہاں غلط نہیں فرمایا۔ جی ہاں، جی ہاں۔ کہ تہاݙا رنگ بالکل انہاں دے شاد عباسی دے کلام نال ملدے۔ جی ہاں، میکوں یاد آ ڳیا سئیں۔ جی، جی۔ او شہزادے علی اصغر کوں جیڑھے مولا حسین چاوݨ ڳئے نا سئیں۔ جی، جی۔ انہاں فرمایا کہ اٹھی لال میݙا میدان دا ڄل، اڄ کل مقسوم سݙیندئی۔ واہ۔ تیݙی تس تے تیر تیار تھئے، ڄل آب شوم سݙیندئی۔ بہت اچھا۔ تیݙی تس تے تیر تیار تھئے، ڄل آب شوم سݙیندئی۔ آخری شعر آ، ڄل غربت دی تصدیق کیتے، اڄ پیو مظلوم سݙیندئی۔ سݙیندئی۔ اچھا۔ تاں مقصد تاں ابتدا اچ وت شاعری سرائیکی وی کیتی۔ جی ہاں۔ تاں کوئی سرائیکی دے کلام یاد ہے؟ یاد مشکل، تھوڑا ہوسی سہی، او تھوڑا بڑا۔ بے ربط تھی۔ جیڑھا وی تھوڑا بڑا ہے۔ بے ربط۔ ابتدا اچ۔ چلو۔ ویسے ہی ٻیٹھے ݙیکھاں تاں متاں ݙیکھ ودا۔ جی، جی۔ سرور کربلائی سئیں ساݙے سرائیکی ادب دا ٻہوں ناں ہے، جنہاں نے ساݙے اکبر ترابی صاحب کوں جوشم علی آبادی اور ارشاد عباسی دے ہم پلہ قرار ݙتا۔ اے ساکوں ناز ہے، اے ساکوں فخر ہے کہ ساݙے ہی سئیں، اتھائیں میں چلیے دے وچ وی، جی۔ میں عرض کراں، کمو قابل جلسہ۔ جی، جی۔ میں اپݨا جانباز جتوئی صاحب ہن سئیں۔ جی ہاں۔ میں انہاں کوں کلام اپݨا سݨایا، اوں ویلے شعیب جاذب صاحب زندہ ہن۔ اچھا، اچھا۔ یقین منو، انہاں اگر ہوندے والی تصدیق کرݨا، بالکل۔ انہاں نہایت میکوں داد ݙتی۔ واہ۔ اور اٹھی اٹھی کے داد ݙتی رہے شعیب۔ بہت اچھا۔ اچھا سر، عطا فرماؤ کوئی سرائیکی دا کلام وی۔ وت تہاݙے کنوں بہار عدن توں کجھ کلام سݨسوں۔ کوئی نہیں سئیں، تاں یہ ہے کہ کوئی، چلو، جو وی نال ڳالھ مہاڑ دے نال نال۔ جی، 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 او تاں تساں بہار عدن توں ساکوں کوئی کلام سݨاؤ، نمونہ کلام۔ جی، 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 جی۔ جی۔ حمد، نعت، منقبت اور سلام، سارے اصناف ایندے وچ ہوسن۔ کتنے صفحات دی کتاب ہے سر؟ غالباً 200 دی سی۔ 200 صفحات۔ جی، جی۔ تے ایندے وچ تمام اصناف یہ جیڑھے جی، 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 جی۔ موجود ہن؟ جی، جی۔ اچھا۔ جی۔ عطا فرماؤ۔ جی، جی۔ رب کائنات۔ جی۔ میری تمام حمد کا مرکز ہے تیری ذات۔ واہ۔ میری تمام حمد کا مرکز ہے تیری ذات۔ خلاق عالمین ہے تو رب کائنات۔ واہ۔ میں کیا کروں ثنا، میں کیا ثنا کروں گا، میری ہے بساط کیا۔ بساط کیا۔ میں کیا ثنا کروں گا، میری ہے بساط کیا۔ رطب اللساں ہے تیری مدح میں، رسم و ثنائے حمد تیری میں یہ شش جہات۔ واہ۔ رطب اللساں ہے حمد تیری میں یہ شش جہات۔ شش جہات۔ آخر شعر ہے سئیں، آدم سے لے کے خاتم و 12 امام بھی ہیں چشم دیدہ ور کو تیرے نوادرات۔ واہ۔ تیرے لیے مرے ہیں اولی العزم مرسلین۔ تیرے لیے مرے ہیں اولی العزم مرسلین۔ صابر وہ ایک ہے جو لٹا ہے لب فرات۔ واہ، واہ۔ صابر وہ ایک ہے جو لٹا ہے لب فرات۔ ہاں۔ ماشاءاللہ سر۔ اے جی۔ ہک شعر ہے سئیں۔ جی۔ تیری عطا میں منکر و قائل شریک ہیں۔ اچھا۔ تیری عطا میں منکر و قائل شریک ہیں، اپنے کو ایک دیتا ہے، غیروں کو سات سات۔ واہ، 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 کیا عکاسی کیتی ہے وحدانیت دی۔ رب کائنات۔ ہاں۔ یہی ہے۔ سجدہ شکر ہے تیری نعمت کا شکریہ۔ واہ۔ سجدہ شکر ہے تیری نعمت کا شکریہ، ایک سانس کا بدل نہیں یہ صوم کیا ثواب۔ بہت اچھا، بہت اچھا۔ جی ہاں۔ اڳوں نظم سی میری ہک۔ جی۔ سید المرسلین دے حوالے نال۔ جی، عطا۔ ایہو چ دور تک میں رنگ سݨواؤ سئیں۔ سݨوا سئیں، رنگ سݨوا سئیں۔ ماشاءاللہ۔ اکبر ترابی سئیں ساݙے قادر الکلام شاعر ہن۔ اور ہر صنف تے مکمل دسترس حاصل ہے انہاں کوں۔ جی، عطا کرو۔ اے احمد و محمود و محمد تجھے سلام۔ واہ۔ اے احمد و محمد و محمود و محمد تجھے سلام۔ پڑھ کے درود لیتا ہے خالق بھی تیرا نام۔ واہ، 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 واہ۔ پڑھ کے درود لیتا ہے خالق بھی تیرا نام۔ بے شک۔ جبریل و میکائیل ہے خادم تیرے غلام۔ بہت اچھا۔ تو ایک نبی رسول ہے، تو منتخب امام۔ بہت اچھا، بہت اچھا۔ 14 کرن ہے، منبع انوار ایک ہے۔ ایک ہے۔ 14 کرن ہے، منبع انوار ایک ہے۔ فرد الگ الگ سہی، سیرت و کردار ایک۔ ایک ہے۔ بہت اچھا، بہت اچھا۔ مجھے شعر آ سئیں۔ جی، جی۔ تخیل دے لحاظ نال تاں ویسا نہیں۔ جی۔ دنیا کو تیری اصل حقیقت کی گفتگو۔ اچھا۔ اڄ کل دا سوال ہے۔ جی، جی۔ مذہبی حوالے نال ہی، ہر لحاظ نال ہی۔ دنیا کو تیری اصل حقیقت کی جستجو، کتنا ہے تجھ میں نور کہ کتنا بشر ہے تو۔ واہ۔ تے نور و بشر دی جنگ، جی، جی، اڄ کل ہے، بالکل۔ اخبارات تے۔ بڑا اچھا۔ حوالے نال۔ ہاں۔ دنیا کو تیری اصل حقیقت کی جستجو، کتنا ہے تجھ میں نور کہ کتنا بشر ہے تو۔ کچھ کو تجھے خدا سے ملانے کی آرزو۔ آرزو۔ کچھ کو تجھے خدا سے ملانے کی آرزو۔ کہتے ہیں بعض اپنی طرح تجھ کو ہو بہو۔ واہ، واہ۔ جواب سݨائے سئیں۔ جی، جی، عطا۔ تیری حقیقتوں کو ملائک نہ پا سکے۔ تیری حقیقتوں کو تیری حقیقتوں کو ملائک نہ پا سکے۔ بے شک۔ کہ تو کیا میرے گمان تخیل میں آ سکے۔ واہ، واہ، واہ۔ تیری حقیقتوں کو ملائک نہ پا سکے، تو کیا میرے گمان تخیل میں آ سکے۔ تخیل میں آ سکے۔ جی، جی۔ واہ۔ اچھا۔ منقبت دا کوئی رنگ ݙکھاؤ۔ جی، جی۔ ماشاءاللہ۔ لبی لازم سی؟ جی، جی، عطا۔ بس یہ میں پڑھدا سی اڳوں۔ مسدس مارو۔ جی، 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 جی۔ یکجا ہوئے جو کعبے میں دو نور کے پارے۔ واہ۔ یہ مولا علی دی ولادت دے بارے۔ جی، جی۔ یکجا ہوئے جو کعبے میں دو نور کے پارے، ایک بقعہ انوار تھے قبلہ کے کنارے۔ واہ۔ ایک بقعہ انوار تھے قبلہ کے کنارے۔ بت گر کے قدم بوس ہیں، بت گر کے قدم بوس ہوئے دہل کے سارے۔ واہ۔ تہنیت و تبریک کو آتے رہے تارے۔ بہت اچھا۔ دو نور جو باہم ہوئے اللہ کے گھر میں، بس نور ہے دونوں کا جو ہے شمس و قمر۔ بہت اچھا، بہت اچھا، خوبصورت تخیل ہے۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ سامعین تے ناظرین، تساں ݙیہدے پئے ہو لیہ ایچ ڈی دا مقبول پروگرام تھل رنگ۔ تے اڄ ساݙے کول مہمان ہن جناب استاد الشعراء اکبر ترابی صاحب۔ جی سر، عطا کرو۔ جی، جی۔ مولا حسین دے حوالے نال سی میں تو جی، جی۔ کلام۔ ساݙے پروگرام کوں ݙیہدے ٻیٹھن صابر جاذب صاحب، یاسر بھٹی صاحب، سلیم جونی صاحب سلام ݙیندے پئن اور پروگرام کوں پسند کریندے پئن، اساں انہاں دے ممنون ہیں۔ دو جگ میں سرفراز ہے شبیر تیری ذات۔ واہ۔ دو جگ میں سرفراز ہے شبیر تیری ذات، پایا سراغ زندگی تو نے پائے ممات۔ واہ، واہ۔ پایا سراغ زندگی تو نے پائے ممات، اپنی متاع لٹا کے زمانے کو دی نجات۔ بہت اچھا، بہت۔ اپنی متاع لٹا کے زمانے کو دی نجات، مر کے دکھا دی تو نے جہاں کو رہے حیات۔ بہت اچھا۔ مر کے دکھا دی تو نے جہاں کو رہے حیات۔ حیات۔ شعر عرض ہے جناب، تیرا جواب کون و مقامیں نہ مل سکا۔ بے شک۔ تیرا جواب کون و مقامیں نہ مل سکا، تجھ سا گلاب باغ جہاں میں نہ کھل سکا۔ واہ، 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 واہ۔ تجھ سا گلاب باغ جہاں میں نہ کھل سکا۔ زیادہ شعر نہیں سئیں۔ جی، جی۔ اڳلا، جب تیرگی کفر تھی دنیا میں چار سو۔ واہ۔ جب تیرگی کفر تھی دنیا میں چار سو، لڑتی تھی دست ظلم سے امت کی آبرو۔ بہت اچھا۔ نہ تھی کہیں انسانیت کی بو، منبر سے بہہ رہا تھا شریعت کا جب لہو۔ واہ۔ منبر سے بہہ رہا تھا شریعت کا جب لہو۔ فرعونیت کا راج تھا حق کی زمین پر۔ واہ۔ فرعونیت کا راج تھا حق کی زمین پر، تیرے بغیر کون تھا برتا جو دین پر۔ واہ، واہ۔ فرعونیت کا راج تھا حق کی زمین پر، تیرے بغیر کون تھا برتا جو دین پر۔ حرمت نماز روزہ حج زکوٰۃ نہ تھی۔ اچھا۔ کعبے میں ہو رہی تھی تجارت شراب کی۔ واہ۔ بیٹی حلال ہو گئی، ماں بھی روا رہی۔ واہ۔ قرآن جل رہا تھا اور چپ تھی امتی۔ حق کے اصول توڑ کے خوش تھا یزید بد۔ ہاں۔ حق کے اصول توڑ کے خوش تھا یزید بد، ٹکرا رہی تھی سرحد حق سے جفا کی حد۔ واہ، واہ، واہ۔ ٹکرا رہی تھی سرحد حق سے جفا کی حد۔ بحر حیا میں ضبط کا یارا رہا نہ تب۔ بہت۔ بحر حیا میں ضبط کا یارا رہا نہ تب، طوفان بن کے اٹھا پکارا بحد غضب۔ بیعت نہیں کی آل محمد نے کی ہے کب؟ ہاں۔ بیعت نہیں کی آل محمد نے کی ہے کب؟ واہ۔ بیٹا ہوں میں علی کا، مجھے جانتے ہیں سب۔ سب۔ ترک وطن کیا تو کیا اس ادا کے ساتھ، کرب و بلا میں آ گیا آل عبا کے ساتھ۔ واہ واہ، کیا قادر کلامی ہے، کیا روانی ہے، سلاست، ماشاءاللہ۔ ہاں۔ بہت اچھا، کمال ہے، کمال کلام۔ اس دم تیرے جمال میں حق کا جلال تھا۔ واہ۔ اس دم تیرے جمال میں حق کا جلال تھا، خون جگر تڑپ کے دو آنکھوں میں آ گیا۔ ذات جلیل سے تیری حمیت نے یوں کہا، بندہ میدان عمل میں نکلا ہے کبریا۔ بہت اچھا، بہت اچھا۔ بندہ میدان عمل میں نکلا ہے کبریا۔ اے کردگار، دین میں رکاوٹ بڑی تو ہے۔ واہ۔ اے کردگار، دین میں رکاوٹ بڑی تو ہے، دنیا میں اب نبی نہیں، آل نبی تو۔ آل نبی تو ہے۔ بہت اچھا، بہت اچھا، بہت اچھا۔ زبردست۔ ہاں۔ واہ۔ ہک ماں دے عنوان نال ہے شعر کروں۔ جی، جی۔ او تک میں ہک بند سݨاواں چا، جی۔ ہک مسدس ہوندے۔ ایک صنف خوش خصال، شریف اور خوش زبان۔ واہ۔ ایک صنف خوش خصال، شریف اور خوش زبان، شرم و حیا، حجاب و شرافت کی رازداں۔ بہت اچھا۔ ہمدرد، غم گسار، شریف اور مہرباں، ایسی حسین چیز کو کہتے ہیں لوگ ماں۔ ماں، کیا بات ہے، کیا بات ہے۔ ایسی حسین چیز کو کہتے ہیں لوگ ماں۔ ماں کا وجود نعمت رب غفور ہے، ناراض جس پہ ماں ہے وہ اللہ سے دور ہے۔ بہت، بہت زبردست۔ مرثیہ ہے سئیں۔ جی۔ شہزادہ علی اکبر دے ناں نال۔ جی، عطا۔ اکبر جو آئے رن میں ضیا پھیلی چار سو۔ اچھا۔ اکبر جو آئے رن میں ضیا پھیلی چار سو۔ بولے لعین، یہ تو محمد ہے ہو بہو۔ آہا، ہم شکل بولے لعین، یہ تو محمد ہے ہو بہو۔ سیمی بدن، گلاب ہے لب، چہرہ ماہ رو، بن ٹھن کے آج آیا ہے مقتل میں نیر سو۔ اچھا۔ شمس فلک نے ڈھانپا ہے رخ کو سحاب سے، چہرے پہ ہے نقاب تو جانو عقاب سے۔ عقاب۔ واہ واہ، کیا بات، کیا عکاسی کیتی، بہت اچھی۔ شہزادے دی جنگ ݙیکھ کے، جی، جی۔ ݙیکھ کے سئیں، سمر آکھے ہݨ حیلے نال پکڑو۔ ہاں، ہاں۔ ایویں نہ آسی ہتھیں تہاݙے، اچھا۔ کیونکہ علی دا پوترا ہے۔ ہاں۔ ذوالفقار ہتھے، ہاں۔ علی اکبر بڑی جنگ کریسی۔ ماشاءاللہ۔ علی اکبر انہاں دا گھیرا توڑ کے ٻاہر لڳا ڳیا۔ جی۔ پچھے وہ پیارے قاتل سمر اپݨی فوج کوں، اگر خیر چاہتے ہو تو حیلے کی ہو کلام۔ واہ۔ اگر خیر چاہتے ہو تو حیلے کی ہو کلام، کہہ دو کہ اے جوان، تیݙے جل ڳئے خیام۔ گردن پھرا کے دیکھے جو خیموں کو نیک نام، بس پھر نہ دو سنبھلنے، پلا دو قضا کا جام۔ واہ واہ۔ سر ہاتھ ہوا کا آئے تو خیر ہے، نیزہ جو اس دلیر کو مارے دلیر۔ سامعین تے ناظرین، ݙیکھو، تساں رنگ سماعت فرمیندے پئے ہو اور اکبر ترابی صاحب دا جیڑھا مرثیہ ہے، اور او میں سمجھداں کہ اگر اے نہ ݙسن کہ اساں آپ تخلیق کیتے، تاں ایویں گمان تھیندے کہ میر و انیس دے اساں مرثیے سݨدے ٻیٹھے ہیں۔ ماشاءاللہ، اساکوں فخر ہے انہاں تے کہ اتنے قادر کلام شاعر ہن اور ساݙے واسطے، ساݙی دھرتی واسطے، تھل واسطے ساݙا ماݨ ہن۔ ماشاءاللہ سئیں، کیا بات ہے سئیں، واہ واہ۔ جی۔ ہک نظم ہے سئیں۔ دوستاں، واہ۔ نظم ہک سی بڑی سئیں۔ جی۔ برا دور۔ جی۔ اڄ دے حوالے نال۔ جی، عکاسی کیتی ہے دور حاضر۔ جی ہاں۔ اور اساں اے ہک زکوٰۃ رکھدے ہیں، ساݙے اہل سنت بھائی وی آہدن پئے امام مہدی علیہ السلام آوݨ۔ بالکل زمانہ، ہاں، زمانے دے امام۔ تے اہل تشیع اساں وی آہدے کہ امام زمانہ وی آوݨ ہے۔ بالکل۔ انہاں عدالت کرنی ہے اور میں ہک مناجات لکھی ہے سئیں۔ اچھا، اچھا۔ اڄ دے دور نال، جی، جی۔ اڄ دے حالات نال۔ جی، عطا ہو۔ او ہے کہ یہ دور برا دور، ہاں۔ برا سب سے برا۔ برا۔ عکاسی کیتی۔ یہ دور برا دور، برا سب سے برا ہے۔ اے رب جہاں، آمد مہدی کی دعا۔ واہ۔ خلقت کو طلب معجزۂ رب علیٰ ہے، اس دور کا خط نہیں، اسے تو نے چنا ہے۔ بہت اچھا۔ یہ دور برا دور، برا سب سے برا ہے، اے رب جہاں، آمد مہدی کی دعا ہے۔ بہت۔ ادھر آخر دین سئیں، جی۔ میں ادھر مختصر طور تے ݙساواں سئیں۔ مردوں میں حیا باقی، نہ کچھ قوم نساء میں۔ آہا۔ مردوں میں حیا باقی، بالکل۔ نہ کچھ قوم نساء میں۔ ہوتی ہے گھٹن برقع میں، فرسودہ ردا میں۔ ردا میں۔ ہوتی ہے گھٹن برقع میں، فرسودہ ردا میں۔ تتلی کی طرح پھرتی ہے ہر محفل و جا میں۔ جا میں۔ مردوں کو بےحال کرتی ہے انداز و ادا میں۔ ہاں۔ فلمیں ہیں، ڈرامہ ہے، غزل، سوز و غنا ہے۔ ہاں۔ اے رب جہاں، آمد مہدی کی۔ واہ، بالکل ایویں ہی اڄ کل دا جیڑھی عکاسی کیتی۔ ٹی وی ہے جسے دیکھ کے دل ہوتا ہے پاشا۔ اچھا۔ ٹی وی ہے جسے دیکھ کے دل ہوتا ہے پاشا، ہر وقت ہے سکرین پہ عورت کا تماشا۔ تماشا۔ بے پردہ ہے مستور، سدا جگر خراشا، عزت کا میرے سامنے بے کفن ہے لاشا۔ لاشا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ تساں بے لباس ݙٹھے ہوسن۔ بالکل۔ خاموش غضب تیرا، تیرے عدل کو کیا ہے؟ اے رب جہاں، آمد مہدی کی۔ مہدی۔ واہ۔ ہائے ہائے کہ برے جگر کو پتھر کا جگر ہو۔ اچھا۔ ہائے ہائے کہ برے جگر کو پتھر کا جگر ہو، اے کاش جوانوں پہ نصیحت کا اثر ہو۔ اثر ہو۔ افسوس کہ بابا پہ پسر شوخ نظر ہو۔ نظر ہو۔ ماں بیٹی کی سودا کرے، عصمت پائے زر ہو۔ ہائے ہائے ہائے۔ کیا عکاسی کیتی، واہ واہ واہ۔ اے کاش جوانوں پہ نصیحت کا اثر ہو، افسوس کہ بابا پہ پسر شوخ نظر ہو، ماں بیٹی کی سودا کرے، عصمت پائے زر ہو۔ کیا باپ ہے خود بیٹی سے مصروف گناہ ہے۔ ہائے۔ اے رب جہاں، آمد مہدی۔ اے لمبی ہے سئیں۔ جی، جی۔ اڳوں تک میں شہزادہ یاسر واسطے ہک نظم ہے سئیں۔ جی۔ جب خیمہ سادات میں معدوم تھا پانی۔ اچھا۔ جب خیمہ سادات میں معدوم تھا پانی، یوں ماہی بے آب کہ تھی تشنہ دہانی۔ آہا۔ سوکھے ہوئے لب ماں کو جو تھی دکھلاتا۔ ہاں۔ ماں بڑھتی ہے، گر جاتا ہے جھولے سے تلک۔ ٹھیک ہے۔ مولا میرے اصغر کو بڑی تشنہ لبی ہے، لب خشک ہیں، مرتے ہوئے ماں دیکھ رہی ہے۔ واہ واہ۔ واہ واہ۔ شبیر نے فرمایا بہت آنسو بہا کے، جی۔ اصغر کو مجھے دے دو، میرا دولہا بنا کے۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے جی۔ جی۔ سامعین تے ناظرین، ساݙا مقصد کہ پروگرام دا ویلا ہݨ توڑ کوں پڄدا پئے، لیکن تشنگی اڄاں باقی ہے۔ اساں سائیں استاد الشعراء اکبر ترابی صاحب کوں وت وی تکلیف ݙیسوں۔ انہاں دی اساں سیر حاصل اڄاں ڳالھ مہاڑ نہیں رہی تھئی۔ اتنا وݙی شخصیت، اتنا وݙا ادب تخلیق کرݨ والی شخصیت، انہاں دا ہک پروگرام وچ سارے کنوں احاطہ نہیں تھی سڳدا۔ تاں انشاءاللہ وت وی۔ اچھا، ہݨ تہاکوں اے ݙسو کہ ساݙے تھل رنگ پروگرام وچ آوݨ کیویں لڳے تے تساں نوجواناں واسطے، لکھاریاں واسطے کوئی پیغام ݙیوݨا چاہندے؟ بڑا اچھا سئیں، اساں تاں ہݨ فن دے اوں عمر دے اوں حصے چ ہیں جو مردہ دل ہو ڳئے ہیں۔ ساکوں زندگی دی نویں نویں، مطلب، ہک احساس ملے۔ اساں، میں روحانیت محسوس کریندا پیاں ایں پروگرام وچ، اور نویں زندگی وی محسوس پیا کریندا۔ تہاݙے تعاون دا مشکور ہاں۔ بڑا اچھا سی۔ اور میں نویں نویں شعراء کوں آکھساں کہ فضولیات کوں چھوڑ کے زیادہ تر ساݙے پاسے اہل بیت دے پاسے لکھن۔ بالکل۔ ساݙا دین وی اتھائیں ہے، نجات وی اتھائیں ہے، اور لائق نامی وی، شہرت وی اتھائیں ہے۔ اور انشاءاللہ تعالیٰ او صلہ ساکوں بہت زیادہ ݙیسی۔ بالکل۔ وما علینا الا البلاغ۔ بہت شکریہ۔ ایندے نال ہی تھل رنگ پروگرام دا ویلا اپݨے توڑ کوں پڄیا۔ اپݨے میزبان شمشاد سرائیکی کوں ݙیو اجازتاں۔ اللہ سوہݨے دی امان۔ اللہ۔